بسم الله الرحمن الرحیم. بے علم جاہل ان پڑھ پیشی نہ پوئی گی چی پسشم نہ پوئی گی داغ مقام دا اللہ بنید باندی چی دی ایمان خاون بینو دیر روئے دائی بل طرف تا کافر دے مشرک دے کہ آغا دیر سکئی دیر خکارو نہ کئی تردے کہ آغا چرے تو قرآن تلاوتم کئی لکہ بعضے منافقان باغا اکثر چونا غیبم تلاوت کولو نبی علیہ السلام دا آغای مثال دا کشمالو سرور کردے دا آغای منافق والمنافق الذي يقرأ القرآن كمثل ريحان آغا سوک چی آغا قرآن مجید لولی خو منافق وی منافقانو بلستل دا مثال پشان دا کشمالو دے نبی علیہ السلام فرمائے رنگ بوئی خدے ریحها طویب بوئی خدے وطعمها مر بوئی خدے خبلے دے خو خوان دے چے دے نسے دے تریخ دے تریخ خوان دے دے ولی منافق دے کشمالو دیر خبوئی وی دیر خوشبوئی شے دے دا جنات وی ولی را دی نو منافق چون قرآن ولی نو وی خو قرآن کنا قرآن خدا اللہ کتاب دے دا اللہ کلام دے نو وی خو قرآن دا غیب پا وجہ باندی اگا خوشبوئی دا قرآن مجید دا تلاوت تا دا ندا لکه سوک کشمالو بوئی که وی یرا دا خودیر خوشبوئی بوٹے دے راشا او بے خورم خوچیوی خورم نو تریخ دے نو منافق خو تلاوت کئی خوچ معاملہ دی ور سر راولن دا دوم را بدرنگ شیبل نشتا اور نبی علیہ السلام فرمائی مومن آغا چی قرآن نشی لستین نگی لولی یا لستین نشی یا نلولی دا مثال دا کجوری دے دا کجوری مثال دے لا ریح لها بوئی نشتے خود طعام او خوان دے دیر خوک دے کجوری دا دنیا دی پرتی سوک نہ پوئی گی چی دے دا کجوری دی دا کشمالو یو بوٹے دے خالق پوئی دے دا لکہ دا کشمالو دیر پولے بوئی را دے نو دا کجورو پتہ نہیں لگے خو چراوائی خلی نو خوان دے خولے دے بندہ پی مڑی گی ذائقہ خولے دا طاقت پا کشتے قوت پا کشتے مزیدار خوراک دے چی سور سر ملاوے اگا پا کیور سر ملاوے نو اگا خولے کی گی مومن کا قرآن لولی خو دیر خدے دیر خدے لکہ چی اگا خو قرآن لولی خوچ قرآن نلولی نو اماها گورے ضائع نہ دے محروم نہ دے لیکن ایمان خور سرشتے کنا ایمان خاون خودے